بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ کراچی ءِ ہمک جیڑہ ءِ گیش ءُ گیواری ءَ کنیں۔ کراچی سیف سٹی منصوبہ ءِ سرا مزن وزیر ءِ توجہ ءَ۔ کراچی سیف سٹی منصوبہ سرجم بیگ ءَ چہ جرائم ءَ کمی کیت۔ کراچی ءَ منشیات ءِ عادی مردمانی بحالی ءِ مرکز جوڑ کنگ ءَ۔ کراچی پولیس ءِ کوشست ءِ سبب ءَ شہر ءَ جرائم ءِ شرح کم بوتگ۔ اسلام آباد ءَ تجاوزات ءِ ہلاف سئے بار آپریشن کتگ۔ تجاوزات واتر جوڑ کنگ بوتگ ءُ انسداد تجاوزات آپریشن ءِ جاہ ءَ جرمانہ جنگ ءَ چہ تجاوزات ءَ کمی کیت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ مروچی خدمت ءُ مہر کنوکانی ضرورت ایں۔ مارا نفرت شنگ کنگ ءِ جاہ ءَ مہر بہر ءُ بانگ کنگ لوٹی۔ اقلیتانی حقوق ءِ تحفظ ءِ واستہ ڈرافٹ تیار کتگ۔ قومی پرچم ءِ اسپیتی رنگ دراصل مئے دل ءَ بوگ لوٹی۔ بدبہتی ءَ چہ عدم برداشت ءُ عدم رواداری ءَ دیمروی کتگ، بلے نوں مارا اے گریب ءُ نادراہ مہلوک ءِ کمک کنوکیں پاکستانی جوڑ بوگی ایں۔ ربالکار الیکشن کمیشن ءِ گوشگ ایں، مفاد پرست مردم الیکشن کمیشن، چیف الیکشن کمشنر ءُ ممبر ءِ الزامات ءُ گمراہ کنوکیں پروپیگنڈا ہوار۔ چیف الیکشن کمشنر ءُ ممبراز ہرچ فیصلہ آئین ءُ قانون ءِ ردا کناں، آ ہچ وڑیں دباؤ یا بلیک میلنگ ءَ نہ ایں۔ اسپیکر پنجاب اسمبلی ءَ گوں چیف الیکشن کمشنر ءِ گند ءُ نند ءَ باز جوانیں تبصرہ بوتگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ کہ گوستگیں کمیں سال معیشت ءِ واستہ مشکل بوتگ اَنت۔ حکومت ءُ اسٹیٹ بینک ءِ کوشست ءِ سبب ءَ معیشت مھکم بوتگ، گران نہادی کمی ءُ معاشی منظرنامہ گہتر ایں۔ زالبولانی مالی شمولیت گیش کنگ ءِ توجہ دئیں۔ 22 درسد زالبول ملک ءِ ورک فورس ءِ بہر اَنت۔ بینکانی آمد ءُ رفت، مالی رسائی ءُ ڈیجیٹل آن بورڈنگ ءِ جیڑہ ایں۔ امریکی ریاست ٹیکساس ءِ وسطی دمگ ءَ ترندیں ہور ءُ بدترین سیلابی جاورحالی، بیران بوتگیں مردمانی کچ 49 داں سر بیتگ، جبکہ بازیں مردم بیگواہ ایں۔ امدادی کاروائی ءِ رد برجاہ ایں۔ درستاں چہ گیش ہلاکت ہل کنٹری ءِ دمگ ءَ رپورٹ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ قدیر کوٹ ءِ نزیک ہائی وے پولیس ءِ گاڑی ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ سئے اہلکار ٹپی بیتگ ءُ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ پولیس ءِ رد ءَ تراکناکیں مواد دگ ءِ کنڈ ءَ نصب بوتگ ءُ اے تراک ہائی وے پولیس ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ، چشکہ ٹپی اہلکار ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ آج ہم نے مائنز اینڈ منرلز 2025 کے حوالے سے اپنا پٹیشن دائر کیا ہے۔ ہم اس موقع پہ کھڑے ہیں کہ جہاں آج کے بعد تاریخ دان فیصلہ کرے گا کہ منصف اور میں کس حوالے سے کھڑے تھے، کون اپنے قومی مقصد، قومی امور کو ترجیح دے گا اور کون چند دن اور گزار کے پھر تاریخ دان کو جواب دہ ہوگا۔ مائنز اینڈ منرل ایکٹ 2025 کا کوئی حیثیت نہیں، کیونکہ جس اسمبلی سے یہ پاس ہوا ہے وہ ایک ڈمی اسمبلی ہے۔ بلوچستان کے لوگ اس قسم کے قانون کو مسترد کرتے ہیں۔ ہم بلوچستان کے وکلا، بلوچستان بار کونسل، ہم حاجی لشکری رئیسانی کے اس اقدامات کو بلوچستان کی حقوق کی ضامن سمجھتے ہیں۔ اس مائنز اور منرل ایکٹ کو بلوچستان نیشنل پارٹی ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب کی قیادت میں بھی ہم اس کو چیلنج کرنے جا رہے ہیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی نیمگ ءَ چہ مائنز اینڈ منرلز ایکٹ 2025 ءِ ہلاپ پٹیشن جم کنائینگ بیتگ۔ نواب حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، مائنز اینڈ منرلز ایکٹ ڈمی سرکار ءَ پاس کتگ، ایشی ءِ ہچ وڑیں ارزشت نیست۔ بلوچستان ءِ مہلوک اے ایکٹ ءَ رد کنت۔ کوئٹہ ءِ دمگ علمدار روڈ سید آباد ءَ یک افسوسناک ویلے پیش اتکگ، ہمودا یک زالبول ءَ مبینہ وڑا لوگی آڑوکی ءِ سبب ءَ وتکشی کتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ زالبول ءَ وتا پاہو داتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد پوسٹ مارٹم ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کارگل جنگ ءِ نیام ءَ وطن عزیز ءِ حفاظت ءِ ہاتر ءَ وتی جان نذرانہ پیش کنوکیں حوالدار لالک جان شہید ءَ خراج عقیدت پیش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، لالک جان ءَ وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید دژمن ءِ ناپاک عزائم ہاک ءَ ہوار کتگ۔ لالک جان ءِ بہادری، شجاعت ءُ فرض شناسی نوکیں نسل ءِ واستہ قابل تقلید مثالے۔ جیکب آباد ءِ نزیک مبینہ سیاہکاری بہتام ءَ ناکو ءَ تیرگواری کنان ءَ وتی نشار کشتگ، جبکہ ورنا ٹپی بوتگ۔ ویل تھانہ میران پور ءِ دمگ کوٹ جعفر بلیدی ءَ پیش اتکگ۔ حال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ءُ ٹپی مردم ہژدری کاروائی واستہ ہسپتال گھڑی کیرو ءَ سر کتگ۔ گوستگیں روچ ءَ چار بیگواہیں چار جنلکانی لاش آپ ءِ تالاب ءَ چہ دست کپتگ۔ ویل لاڑکانہ ءِ تحصیل ڈوکری ءِ نزیک صاحب خانہ ملانو ءَ پیش اتکگ۔ بیران بوتگیں چاریں چک وتی مات پت ءِ ملگ ءِ واستہ کھیتانی نیمگ ءَ شتا بوتگاں کہ ہمودا چہ گار بیتگاں۔ شوہاز کنگ ءِ سرا چکانی لاش کور ءَ چہ دست کپتگ۔